السلام علیکم دوستو، جیویں تساں ݙیکھدے پئے میرا یوٹیوب چینل تے میں محمد ندیم این کے چولستانی ولاگ۔ تے جے چینل کوں سبسکرائب نہیں کیتا، چینل سبسکرائب کر ݙیندے، ویڈیو شیئر لازمی کریندو۔ تے اڄ آپ تساں ݙیکھدو کہ کݨک، مطلب ہے کہ کپاہ شپاہ کپیج ڳئی ہے تے ناڑ وغیرہ مطلب بݨ ڳئے۔ تے جلدے آپ ہی چاچے کنوں پچھدوں کہ چوکھا ناڑ ہے جیڑھا مطلب کپ گھندا رہندے۔ ڳویں وچ چھٹیاں کھڑیاں تے ݙیکھنا اڄ دی دیہاڑی اچ اے ناڑ کپ گھدے تے اے سامݨے کھڑی ہے، اڄ چُݨی ڄاݨ والی کھڑی ہے تے چُݨی ونڄے تے ولا جیڑھا تے آپ ہی جلدے ہوں کنوں پچھدوں کہ اے ناڑ اڄ کپیس، کل کپیس تے اے ڳویں بیویں ہن کہ ہن سارے۔ اوئے اوئے۔ او منہ تے ہتھ ݙے، منہ تے۔ مکھی پیا سی۔ کیا حال ہے؟ ٹھیک۔ طبیعت ٹھیک ہے؟ ٹھیک ہے۔ تے اے ناڑ شاڑ ہے اڄ، اے سارا اڄ کپی ڳئے، پہلے وی کپیا ہے، کل کپی؟ اے سئیں چار پنج ڳویں نے، کل ہی کپے اڄ۔ اچھا۔ گزارا کیتی کھڑوں ہݨ، ٻیا ہݨ کیا؟ اے تیرے آپدیاں ڳویں ہن کہ ایویں کوئی کیتی ودی ادھ تے؟ اے اپݨی ڳویں ہن سئیں۔ اچھا۔ جی ہاں۔ ماشاءاللہ، ݙیکھو، کہندے ڳویں آپدیاں کم از کم لکھ ݙیڈھ دی ہک۔ ہاں۔ تے ڳویں ہن کہ 15، 20 ہن، مطلب 15 لکھ دا مالک ہے، ہاں۔ تے ݙیکھ گھنو، لڳدا کیویں سادہ جیہا انسان۔ تے او سامݨے وچھے کھڑے۔ تے ایں کیا آکھدے، سان نا؟ جی ہاں، وچھے رہے، سان آکھدے سئیں۔ اچھا۔ جی ہاں۔ ولا ولا ݙیکھسن تے مطلب ڳالھ نہیں کڈھݨی۔ مالک ݙیکھسن تے آکھسن ساݙی کپاہ کھوائی ویندے۔ کہ کپاہ تیری ہے؟ اے کپاہ بھرا میں والے وݙے دی۔ ݙیکھدے پیا ہوئے کہ اے دیہات دے سادے انسان ہوندن، لیکن جیڑھا نا تگڑے وی ہوندن۔ ایں نہ آکھی جے غریب ہن، غریب شریب کوئی کائنی۔ تے آکھیندا پیا کہ ݙیکھ گھنو، ڳویں جے اڄاں روہی تے نیچے دا ہے کجھ نا کپاہ دے وچ۔ اے ݙیکھو، اے ہݨ سامݨے کپاہ کھڑی ہے، کوئی حال کائنی۔ ایویں لڳدا پیا کوئی نہ کوئی چولستان دے علاقے جائے ودوں۔ تے ساݙے علاقے ماشاءاللہ ݙاڈھیاں کپائیاں تھیاں، ݙاڈھے کم از کم 40 مݨ، 45 مݨ ایکڑ، اس توں دی تے ہیں واری کتنی ہے؟ 7 مݨ، 8 مݨ۔ تے ݙیکھ گھنو، اے حال ہے۔ تے کھڑے موبائل دے مزے نال ݙیکھ گھنو۔ کیا چلیندا کھڑی سئیں، فیس بک؟ فیس بک ݙیکھدے ہوں، ٻیا کیا کروں؟ اچھا۔ ٻیا کیا جک ماروں۔ کیہدے ونوں کیوں، اللہ پاک نے ݙتے ہر چیز اپݨی۔ کیا ݙتے نے جو کہیں دی ڳالھ، فصل مر ڳئے، ٹھیکہ دیج 70,000 روپے ٹھیکہ ہے، کھاد ملدی پئی ہے۔ کوئی ڳالھ نہیں، اللہ پاک ݙیوݨ والا ہے۔ اللہ پاک کیا ݙیسے یار، 5 مݨ تھی، او اللہ پاک کیا ݙیسے؟ اچھا۔ ہاں۔ غصے کیتی ٻیٹھو، ہاں؟ غصے نہ کیتے۔ چلو اللہ خیر کرے۔ ڳویں ہن پئے، کھیر شیر ہوسے تہاݙا۔ تے گزارا گھر the circuit چلیا پیا تے ٻیا ہݨ کیا ہوئے؟ ہاں، ڈِگ ڳئے۔ کجھ مال پکڑسے۔ صحیح ہے۔ ادھر آ کے سئیں۔ اس وقت میں پچھدوں، کپاہ جو نہیں تھی تو کیا آکھݨا چاہندی سئیں؟ کیا آکھاں، کیا آکھوں، اللہ کوں منگو۔ اچھا۔ میں کیا آکھاں؟ نہ، آخر کپاہ گھاٹا جو ݙتے اتنا۔ گھاٹا جو ݙتے تو ریٹ تو بݨیا نا۔ اچھا۔ گھاٹا ݙے ڳئے، جیڑھی ݙے ڳئے، اللہ والے سے، اللہ مالک کھڑے ساتھ۔ دل دا ݙاڈھا ہی یار، ولا تاں توں۔ زمیندارے دا حال انتہائی برا ہے، جیں کنوں پچھو اوندی دھاڑ نکل ویندی ہے۔ تے کیونکہ اے انتہائی نقصان ہے، کم از کم ہک سال پیستے نا زمیندار پیستے تھی ڳئے، ہیں وجہ توں کہ کپاہ نہیں تھی۔ زمیندار ہک سال مطلب گھاٹے اچ پیستے تھی ڳئے۔ اگر کوئی خدا نے کپاہ زیادہ تھی ویندی تاں زمیندار ہے جیڑھا ماشاءاللہ خوش نہال ہویا، ریٹ ہی کپاہ دا اچھا۔ تے چینل کوں سبسکرائب تے شیئر لازمی کریں جو، ویڈیو لازمی شیئر کریں جو، keep sharing the video please. چک اچ کم کرݨ لڳی کھڑی ہے تے جو تساں کوں ݙیکھݨ ویڈیو آپ ہی ویندے پئے نویں لاٹ اچ۔ ایں پاسے دھپ آ ڳئی ہے تے کیمرہ ٹھیک نہیں نظر، ٹریکٹر صحیح نہیں چلدے تے رستہ اپݨے نال ہے۔ ٹریکٹر یہ بھی رستہ بݨ ڳیا۔ تے او سامݨے کرین کھڑی ہے، کرین سٹارٹ کرن تے آپ ہی تساں کوں ݙیکھوں۔ اے کرین کھڑی ہے تے بندے کھڑے ہن۔ او سر، کیا حال ہے سئیں؟ ٹھیک، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ جی، ٹھیک ہے جی۔ خیر ہے، اتھاں کیوں پلی ودا؟ بس ماما نے لایا ہویا۔ اچھا۔ چل پئی، سٹارٹ تھی ڳئی ہے۔ یا او ویندی پئی ہوئے کرن۔ اے اڳی تے کیتی ویندن، میرے خیال اتھوں وی مٹی چ ویندن۔ اے سارے پٹھان مار کے ݙیکھو ودے۔ ماشاءاللہ۔ کل کا نا موٹر کیتا ہے کیا؟ کل موٹر جو گرن ویندے۔ اڄ ݙیکھ لو۔ اچھا۔ اے چل اللہ پاک کرن، کرین چل ڳئی ہے، ہݨ کرین چھیتی تھی کے ݙیکھو۔ واہ بھائی واہ، خان زندہ باد۔ اے ݙیکھو سئیں، 5 منٹ لاتے ٹرالی بھر تے رکھے مارے سر تے۔ اے ہݨ ٹرالی بھری ڳئی ہے۔ اے ٹرالی ویسے سائیڈ تے، او ٹرالی لا ݙیسن۔ مال ہک جو 60 کہندے نا، ٹرالی تے چھتا ہوندے۔ ݙیکھو، آسرے ہی نہیں مریندا۔ چلو۔ پٹھاݨیاں دا کمال ہے، ݙیکھو دڑے کوں پہاڑ وانگے کھڑا کر ݙتے نے۔ تے ٹرالی ہمت اتنا اتے چڑھ آندیاں، ݙیکھ رہے۔ اے جتنا معلوم دا پئے بھیݙاں گویں والے، گویں وی ہن، بھیݙاں وی ہن، ٻکریاں وی ہن، مہیں وی ہن، سارے مال چکی ودن۔ ݙیکھو سامݨے او وستی ہے، تے او سامݨے وݙے درخت نظر آندے پن، اتھاں اپݨی زمین ہے، آپی کواڑی۔ کہ دڑے کنوں کیویں اچا، مطلب ڈھگ سارا چڑھیا کھڑا تے تلے جھکا ڈھگ۔ سپیڈ ونڄݨا لڳدا ہے، سپیڈ مرن۔ تلوں آ کے تے اپݨی ڈر لڳا کھڑے، جے کوئی مال مارے نا تے جلو جلو آدھی سپیڈ۔ چلو، اے کیا مسئلہ ہے؟ کجھ نہیں، بندہ ہاں میں۔ اے مال ہے۔ ساݙے ہمسائیں دے وچھے ہن، ماشاءاللہ وچھے چیک کرو، کتنے خوبصورت تے سوہݨے وچھے ہن۔ اے وچھا چیک کرو، اے وچھا چیک کرو، ماشاءاللہ، ماشاءاللہ، نظر نہ لڳے۔ ماشاءاللہ، خوبصورت وچھے ہن۔ اے وچھے جیڑھے نا، ہیں سال کراچی کنوں واپس ونڄے ہن، وکے کائنی۔ تے اے آلے وچھے نے دا کم از کم 4.5 لکھ کے لڳے تے نہیں وکدا۔ ماشاءاللہ خوبصورت وچھا ہے، ݙیکھو چیک کرو، کوئی گنجائش کائنی خوبصورتی دی، بالکل۔